بیبر شاجی بلوچ قومنا کماش اختر جاننا کوپا کو اختر جاننا چھنا کو اونا اولادا کو ماما قدیر ہوران بلوچ ہر بندغ ہر جوتکار وہ اختر جاننا اولادا کو اوف اختر جان کی نم کی ننگ کی کل کی حوصلہ اور اختر جان اوفتے کے حوصلہ سے اوفتا کماشے اوفتے کے ہمیشہ سلوک مرو داسک سی ممبر 5 فٹ خاران آرگنائزر بی این پی خاران آرگنائزر حاجی اصغر ملنگزئی ایک اوبر انم تو مخاطب مرے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلوچستان نا بلوچ قوم بلوچ نوجوان کنا ایڑو لمبغاک کماش ورنا قائد بلوچستان سردار اختر جان تینا سنگتا تے تو تینا کیبنٹ تو تینا ورکر آتے تو تینا پارٹی تو تینا لیڈرشپ تو اگر پیش دمانے بلوچ کی پیش دمانے بلوچیت کی پیش دمانے بلوچ نہ قوم کی پیش دمانے نہ زبان کی پیش دمانے تینا جان قربان کرینے کنے یاد برے 2006 دا شیر پنجراٹ بندہ سینٹر جیل کراچیا دا ہمو تکلیفات برداشت کرے دیر کی نم کی نم کی دا قربانی دے برداشت کرے دیر کی نم کی نم کی دانا چندنا فیملی نا بندغ سردار سنجان گچ کیے شہید کننگا ایٹھمار راشون بلوچستان سردار عطاءاللہ خان زندہ سکا او تینا فیملی قربان کے بلوچ کی بلوچستانی کی اینو اگر بلوچ کمیٹی نا خواتین تے نرائیڑا تے گرفتار کننگا نے او تزیہ ظلم و زیادتی کریں گے انت و جگن کہ اندہ بلوچ نا آواز دبائیں گے اندہ پروگرام ہوتا ختم مرے لیکن اللہ پاک بلوچستان نیشنل پارٹی دا لیڈرشپ پہ تو سنے تا قیادت